ای قلبیمین قراری، ای قلبیمین قراری، لای لای رقیه، لای لای، لای لای رقیه، لای لای. ای قلبیمین قراری، لای لای رقیه، لای لای، لای لای رقیه، لای لای. عاشیقلرین نگاری، عاشیقلرین نگاری، لای لای رقیه، لای لای، لای لای رقیه، لای لای. سینه‌م سنین یئریندیر، توپراقلار اوسته یاتماق، دیلدن دوشن قناری، لای لای رقیه، لای. ای قلبیمین قراری، ای قلبیمین، لای لای رقیه، بیر ده ان‌شاءالله حرمینده دئیه‌سن، ای قلبیمین، ای قلبیمین. آی، لای لای. عاشیقلرین نگاری، عاشیقلرین نگاری، عاشیقلرین نگاری، لای لای رقیه. گؤز یاشلارین آخاردی، غم سایه‌سین سالاندا، غم سایه‌سین سالاندا، اوخشاردین آغلایاردین، اوخشاردین آغلایاردین، مندن اویاق قالاندا، مندن اویاق قالاندا. صاباح خئیر. عشق بیلمه‌دین نه چکدی، مین یول اؤلوب دیریلدی. غارت گونو حسینی، قوشواری بیر آلاندا، ای قلبیمین قراری، لای لای، لای لای رقیه، لای، لای لای. بیر ده نیت ائله آوا بالامیزین طرفیندن دئیک دا، ای قلبیمین. آی، لای لای رقیه، لای لای. عاشیقلرین نگاری، عاشیقلرین. یا لای لای لای. اولماز بیر گون اؤلونجه بیر ثانیه مهمسیز، بیر ثانیه مهمسیز. آیا نئجه گئدیم من کرب و بلایا سنسیز، گر بو بلایا سنسین. آی بالا. امشب کرم رقیه را می‌بینیم، خیر قدم رقیه را می‌بینیم. این حرف تمام عاشقان است، حسین مولای من، آقای من، ارباب من. این حرف تمام عاشقان است، حسین. این حرف تمام عاشقان است، حسین. پس کی حرم رقیه را می‌بینیم؟ پس کی حرم رقیه را می‌بینیم؟ امان او وقتیدن الله رقیه‌نین گؤزو یاخدی. گؤزو یاخا-یاخا بیر باشا، بیر ده زینبه باخدی کی، یعنی عمه سن الله، بو باشی آل قوجاغیندان. الیمه اسیر بی‌بیم جانی، خجالتم من ائله بو جمله ایله ایلشیرم، اولا بیر نیتیم وار ایدی کی، اولمادی. کؤنلوم ایسته‌ییردی کی، اولا. دوستلاریم، شعرا، حاجی غفورا، حاجی مسعودا، اللریندن اوخویان موسیقیت مداحلاریمیز واردیلار. اگر آخیر مجلسیمیزده اوزاتسالار، من اللریندن ده اؤپرم ان‌شاءالله. دعا ائله‌یک بوندان آرتیق. مسعود داداش، آغالیق ائلرسن. خواهش ائله‌ییرم، بیر ایکی-اوچ جمله. موسی داداشیمیزین بالاخره او عزیز، خواهش ائله‌ییرم. هامیمیز باش آچین، هامیمیز باش آچین، قارداشیما باش آچان اؤلدو. گؤردولر زینب جمیله‌دی دؤوره‌سینه، رباب، لیلا، ثنیه، دورون آیاغا. موسی جان، یاد ائله‌یک گؤزل بالا. الان بیله‌یم اونون دا ننه‌سی یانا-یانا دئییر: لای لای بالا، گؤزل بالا، آرزولاریمی یالان ائله‌یم بالا. گؤردولر زینب یانا-یانا دئییر: حاجی، خوشحاللیغا گئتدیم قبرین زیارتینه. هامیمیز باش آچین، قارداشیما باش آچان اؤلدو. غارت گونو آتلار قاباغیندا قاچان اؤلدو. غارت گونو آتلار قاباغیندا، فرزین حاج اصغرا، آتلار قاباغیندا قاچان اؤلدو. سید هاشمی، سید هاشمی، یوزونه باغلایانیمدیر بو بالا. آتا دردی اوره‌یین داغلایانیمدیر بو بالا. مسعود، باخ ائ. گئجه‌لر قارداشیما آغلایانیمدیر بو بالا. یارانی قلبینی غم تیری بؤلن قیزدیر بو قیز. توپراق اوسته اوره‌یی داغلی اؤلن قیزدیر بو قیز. تئز دئیه‌ردی. زینب دئییر. گؤرردیم بو قلیانلارین قالخیزیب آللاهین درگاهینا. گؤیلوم ایستردی گؤرم رقیه نه دعاسی ایسته‌ییر. گؤرردیم او سنّی ایله آللاها یالواریر، آللاه، دا یورولموشام، اؤلدور منی. اؤلوم ایستردی او سنّی ایله ننه‌م تک اؤزونه. تئز دئیردیم بالاجا اللره عمّون قوربان. دوزلو سؤزلر دانیشان دیللره عمّون قوربان. قیزیم توزا، توپراغا باتان تئللره عمّون قوربان. رقیه، گر اؤلوم ایسته‌ییرسن، آی گؤزلیم، ایسته‌مه. اوچ یاشیم واردی، بالام جانی، اؤلوم تئز دوزنه. یارالی بالام، گر اؤلوم ایسته‌ییرسن، آی گؤزلیم، ایسته‌مه. اوچ یاشیم واردی، ننه‌م جان، اؤلوم تئزدیر سنه. حاجی علی، دعا بویورون. حاجی علی، دعا بویورون. حاجی مسعود. سید جان، بویورون. اللهم صل على محمد وآل